زمان نہ دیکھنا والا تو لکھنا بے حقے جدت کا سیدہ فاطمہ الزہرا صلی اللہ محمد وعلی محمد بی بی دی عظمت تے صلوات پڑھی کرو اللہم صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقرب المومنین بے حق حقیق الحسین علیہ السلام یا باب الحویج یا حجاب آغم المسائب ادرکنی فی سبیل اللہ مالک حاضری قبول فرما جو نیک کھا جاتے ہیں پورے فرما جو مریض ان شفا دا یہ دعا جڑی قبول تھی آمین آکھن والا کیا خیال ہے میں منگنی ہے تو قبول کرا تسا اگر ایویں آمین آخنی تو قبول کیویں تھی نہیں پتا میں کو نہیں پتا میں صرف انعام واسطے نہ منگتا پیا جڑے سامنے بیٹھے کائنات دے مومنین واسطے دعا منگا کائنات کوئی مومن بیمار ہے تمہارے شفا کوئی مومن قیدی چن تمالک رہائیت کہیں دے بیٹے کوئی نہیں تمالک حیاتی والے میرا بھائی اصغر کانجو مالک ہو حیاتی والا بیٹا میرا بھائی مرتضیٰ کمالی ہے تو مالک حیاتی والا بیٹا بھائی جڑی جھولیاں سکدی ہیں مالک بیٹے عطا فرماوے سید آدھا صدقہ حاضرین مومنین ازادار زاکرین مالک سارا دی حفاظت فرماوے جتنی نیک دعائیں مالک پوری فرماوے تھوڑا بھی حق ہے سادہ بھی حق ہے کیونکہ خرچہ تو بانی مجلس کا ہوں جی تو سمی دعا کرو تو اسمی کیا خیال ہے ساکو نیاز بانی دے بڑی نا تے تھوڑا بغیر خرچے دے ایڈا ثواب تھوں کو ملتا پہ جن کی قیمت نبی نہیں لا سکتے وہ تو حق تے بننا ہے نا بانی کو دعا کرو جڑا بانی تھوڑی عبادت دا سبب بنے دے مالک بانی مجلس کو ڈھیر اس کے پاس نال بھراوا عزیز دے مالک کا بادشاہ بزرگاں دے سایہ سر تے کہہ مدائم ہوئے سیدہ بی بی نو اجر کثیر عطا فرمائے کہیں کمینے دا محتاج نہیں بی بی دی عزت دے صدقہ مالک عزت عظیم عطا فرمائے انہاں دے گھر ہمیشہ آباد و شاد رہے یہ عزاداری دا سلسلہ ہے جدی نسل جاری و ساری رہے لکھاں دی حکا دعائے وارث دا ظہور ہو امام زمانہ دا ظہور ہو گیا اساں زیارت دے قابل بن گئے دعاواں دی قبولیت واسطے اک مل کے صلوات پڑھو عقیدت نال اللہم ہاں ٹھیک ہے بھائی ٹھیک ہے تو ہی لگاو بڑا چل لگاو وہ بڑا سید ہے نکا سید ہے ایک ہے نہ دیمن تھوڑا حق ہے نہیں تو نہیں کوڑی جن تھوڑا حق نہیں ہاں یہ تو بات کون دسے یہ تو گل سچی ہے بھائی پیا دین بھی اگر سادات دا حق لوگ دیمن ہا یعنی خمس کائنات کو سید غریب ہو بھی نہ کیا خیال ہے بہرحال نہ دیمن تھوڑا حق ہے جائے جڑا دے سکتا ٹھیک ہے جڑا نہ دے وے مرضی لڑن تھوڑا حق نہیں بھائی تھی ہوئے تھے فلان ہے تھی یہ تھوڑے واسے تھی نہیں یہ تھوڑا کم ہی نہیں جڑا بندہ ان کریں دے مجرے میں جی نہ دیمن ٹھیک ہے نہ دے ہو میرے مولا کو پچھا کہ میرے مولا فرمائے خالی نہ ولاویں کہیں کو منگنا لے کو خالی نہ ولاویں اگر تیرے کول کوشش کو نہیں تو منگن والے کو دعا کر میرے چیما آقا پہ فرمائیں دیں وہ کو دعا کروں دے ہتھے نہ کو اور چودہ دا خالق فرمائیں دیں میں ہیک دی ہاڑی چی فرشتے انسانی شکل اچ بھیجینا جو وانج میرے نام تے منگ دیکھا میرے منگن دی قدر کتنی کریں دیں کوشش کی تھی کر جی بہرحال توجہ ہے بغیر کسی انتظار دے میں اپنی ڈیوٹی شروع کر دیتی
میرے بعد مولا دے ڈیر سارے سونے مدا خان مجلس جلسہ بہت بڑا علاقے دے مومنین حضرات تشریف فرما ہو جڑے مضمون دا میں کو حکم دیتا نے انہاں دا پہلا جملہ ہی میں جناب دے حوالے کرنا چاہنا میرے مولا پہ فرمیندے ہیں ماں پیو تے واجب ہے اپنے بچوں دا نام سونا رکھے اپنے بالوں دا نام بھیا میرے لکھے اپنے بچوں دا نام تو سننا نہ ہو پڑھنا تو میں انج منہ کر کے شروع کر دیا میرے ذاکر بھرا ہی بیٹھے سن سے نہیں صحیح بیٹھے تو چنگا نہ لگ سانا تو پر منہ کر پا میں تو میں خوش ہوں آ گئے ہو تو پھر حاضری کوشش کرو جتنی دیر ہمیں تھوڑی دیر سنو نا خلوص تے عقیدت نہ بندہ جو ساری رات مسجد وچ بیٹھا رہے تے نیندر کٹے تے او کول نہ وجے نہ جی عقیدت نال جتنا ٹائم ہے خلوص نال اور ای وکری گل ہے کہ جتنی دیر تو مجلس حسین وچ باندھا ہے اے ٹائم تیری زندگی چوں کٹیندا نہیں اور کائناتی سارے سردار ہیں جڑے ہر حوالے نال بے مثال بسم اللہ بابا بسم اللہ جڑا بندہ آکھے بے میں نہ منگدا مولا کول تے چوڑا کول نہ منگدا کوئی بندہ ڈٹھا وے جڑا اللہ تعالی دی بارگاہ چا کے اللہ سہی میں تیرے کول منگدا تیرے ہتھوں نہ گندا جے کو نہیں ائی سمجھ چپ راوے میں اگلا جملہ پیادا جے آدھے نا اللہ سہی میں کو دے منگ سے اللہ قلو گھننا علی دے ہتھوں بوسی یت اللہ جو ہے جی بسم اللہ جی ماں پیو تے واجب بچوں کا نام جی بابا سونا رکھے سونے نا اوے ہوندے جڑے 14 نال ملا کے رکھو بسم اللہ اوے سونے نا اور میرے پیارے بھائی پیر محمد حسین شاہ صاحب تشریف فرمائے جان صاحب تشریف فرمائے مالک زندگی کرے جتنے مدا سلسلہ جاری ہو ساری راضی کائنات وچ اللہ تو بعد اگر کوئی نا رکھے گا ان تو 14 دن ایک ہی رکھے گا کیونکہ انہاں 14 دے نام والدین نہیں رکھے خود خدا رکھے بولو جی 14 دے نام نہ نال ملا کے رکھو تے نہ اوے سنے بولو یار سر نہ پھیرے پر یہ کوشش کرنی ہے اکھ میں ڈوہے جے بندے دی نگاہ میرے پاس سونے نہ رکھو اگو میں نام کا پہ فرمیندے جو سارے نال ملا کے رکھ دیں تو نہ سیدھا صدقہ نہیں یہی سمجھ میرے مولا فرمائندے سارے نال نال نسبت دے کے نہ رکھ دیں تو تمیز نال صدا کر نہ کو غلط کر کے نہ صدا کر کیا خیال علی رضا چھڑا رضا وقت رضا بن گیا جی جدہ نسبت انہاں نال ہے وقت سیدھا کیوں نہ صدا کر جڑے ناراض ہو گئے ہو شالا پکے ہو جائیں کیا خیال ہے نسبت ہے تو پھر نہ سن سیدھا کر کے چل اور میرے مولا دا فرمان ہے تو چاہنے جو میری زمانے تے عزت ہوے تھک گئے ہو میرے خیال میں تھوڑے واسطے پڑھ دکھنا میرا مولا فرمائے تو جڑے بندے میرے ڈے تے بیٹھے تو پتے تو آ دے تے میری زمانے تے عزت ہوے چاہندے ہو ہوں جڑا ای گل تے چپ بیٹھا میں ہاتھ بدھی رہا میں معافی چاہنا بابا ہوں دیکھو بھی جڑا ای گل تے نہیں بولے لبے میں عزت دار ہوں میں کہ جو چاہنا عزت ہوے تو نہیں کر بیٹھا ہر بندہ چاہندے نا میرے مولا فرمایا جے عزت چاہندا ہے دو گلاں تے عمل کر مولا کیڑیاں صحیح فرمایندے نے جے محفل وچ بیٹھا ہوویں کوئی بندہ اتوں آوے تو ہوندا اٹھی کے استقبال ہی کیتا کر تے ہوندا نہ ہی سیدھا جایا کر کہندا نہ سیدھا نہ چاہو تو پرلے دی توہین نہیں جڑا خود چاہندا پہ لوگ ادنی بدتمیز
توجہ ہے, نام رکھنا تو آسان ہے, رکھیج گیا اکو وقت دیکھو دی لاج رکھنی ہے. جی کچھ بندے گڈیاں دے اوتے نام چ لکھ دن سلام یا حسین مختلف فرامین من کن تو مولا الحسین منی وانا من الحسین, یہ لکھے ہوں دن. میں انہاں دا قائل نہ, میں انہاں دے حق وچ نہ. ایک تو یہ جو لکھے ہوئے کنڈ پیچھوں ہوں دن اونچی گالے, اگر سکرین دے اوتے تو اے نام لکھائی بتائے تا کپڑا کم از کم اتنا پاک ہوئے جڑا غلاف دے برابر ہوئے. جی بس بولے, اگر احترام کر سکتا تو پھر لکھ, توجہ ہے جا نہیں. بالاں دے نام سونے رکھو, لگتا ہی میں بھی ان شام دے آٹھ وجہ دے پہن تھوڑے چہرہ ہوتی بھی لگتا حالے تو ڈھیر سارا نہیں پیے تو سونے نال تھک گئے ہو, حاضر بیٹھے ہو بچوں دے نام سونے رکھو. اگو مالا فرمیندن بچوں دی تربیت سونی کرو, دنیاوی تعلیم دی پی ایچ ڈی کرا, دنیاوی تعلیم دی پی ایچ ڈی کراون دا رزلٹ تے مرنا تا ہی ہوئے جو چنگی نوکری ملے. ایویں ہوندا ہی نہیں, اے فلان ڈپلوما کرے چا فلان ڈپلوما کرے چا جی اچھی نوکری اتنی تنخواہ تو اسٹریٹجی, وہ مقصد دنیاوی تعلیم تے دنیاوی پیسے واسطے. جی میں بچے کو دنیاوی تعلیم دی پی ایچ ڈی کرے نے, ایویں اوکو آزاداری دی بھی پی ایچ ڈی کرا. پتہ لگ گیا آزاداراں دا بات. مہربانی سے, مہربانی. حیدری مرنا تو ہے ہی کہ جنہ دا موڈ کو نہیں آکھو نے. میں اسرائیل دا نام تذاکر, وہ تو تسا جانو تو اسرائیل جانے, تے بال کے بعد پرو مولا جانے, وہ بھیجن والے جی پرو وہ ہیں جی. میں کو مولا دی قسم ہے, اگر ساری مولا نال خود ڈریکٹ ڈیلنگ ہوئے تو اسرائیل دی کے جرات ہے سارے تو روک جواب. ہاں جی بھی سن یار, نارا سونا کر کے جو اتنے علی والے بیٹھے ہو سونا کر کے جا علی آپ کو. سیدہ بھی راضی, توجہ ہے صحیح. مرنا تو ہے, پت مرنا جو ہے تو اپنی جا خالی تو نہ چھوڑ. آپ نے تو چنگا نہیں تو آپ نے جی آزاد آر اپنی جا تے بلہا تے پچھے قبر تو آنے سیٹ ویلی تو نہ ہو جو ہے جانے. پیو مجلے سال دیار کالے کپڑے پا کے بیٹھا ہوئے مجلے سے, وہ تو جلے پتر دیواری ہو پینٹ پا کے وہ گلی چ کھڑا ہو, تربیت نہ ہوئی نا جی. تربیت تا ہے جو آزاداری دا سلسلہ, آزاداری کو جان دے. اور میں کمالہ دی قسم میں اپنے بالوں کو خود کنٹرول کروں, اپنے بچوں دی تربیت جتنی خود والدین کر سکتے ہیں کوئی نہیں کر سکتا. کہیں دے ہتھیں دے سے تو اوے بڑے سی جی میں وہ ہو سی, پتہ نہیں میں کیا کہ اللہ جانا وجہ ہے یا نہیں. میں کدا ہی گل دی بحث نہیں کی تھی, نہ میں کہنا کہ بھئی تو پڑھنا ہے نہیں پڑھتا کہ ہے کہ توں جانتے لگ کام جانے علی انو علی لوگ کچھ پڑھ دے نماز ہی کچھ نہیں پڑھ دے کچھ سرو نماز ہی نہیں پڑھ دے. میں نہ کہنا کیڑا واسطے, میں کوئی مفتی ہاں, میں کوئی صاحب فتوہ, لیکن اتنا ہے کہ میں پڑھتا ہوں. میں پڑھتا کیوں ہاں, میں آج تو تری سال پہلے پڑھتا ہوں کیونکہ میں کو نماز میرے ابے پڑھائی ہے, ابا پڑھتا ہی میں کو پڑھایا ایسا. سن دے پہ ہو یا نہیں, وہ جہاں ابا نہیں پڑھتا وہ نہ پڑھاوے, کوئی میں پسٹل تو نہ چاہیے کھڑا, مرضی کرو لیکن اپنے بچوں کو خود کنٹرول کرو. بولو جیڑا پڑھتا ہے نہ پڑھن والے کو ان کو کبھی جنا نہیں چاہیے بھائی تو کیوں پڑھ دے, تیری نماز ہے. جڑا نہیں پڑھتا وہ علی علی اللہ پڑھن والے کو چاہیے, نہ پڑھن والے وہ ہی نہ لڑے وہ جانے تو دی نماز. تو سن دے پیو یا نہیں. جی بسم اللہ, بچوں دی تربیت اچھی, بچے دی زندگی دے وچ پرورش کرن والا نظر آندا ہے.
इंतजार मुकेंद पे बच्चे दी जिंदगी जेड़ा उंदी परवरिश करे उंदी आदत नजर आ अजा समझ नहीं तो बच्चा डू दिहाड़े जो दर सी तवन्ने से डू दिहाड़े ते त्रीजे दिहाड़े वल्ले भी या कोई चेंज ही ना हो जी ते रुमाल गदी विदा हो जी इवें डू दिहाड़े बंदा जाकर को रावे जाकर डू दिहाड़े जमींदार को रावे उंदी उवे गल्ला डॉक्टर को रावे उंदी यूह तरतीब ओ लिबास बोलो बच्चे दी जिंदगी ते विच परवरिश करण वाला नजर आंदे परवरिश चाचा करे तो बच्चा चाचे वांगू होंगे परवरिश मामा करे तो बच्चा मामे वांगू परवरिश नाना करे तो बच्चा नाने वांगू परवरिश दादा करे तो बच्चा दादे मेरे पास देखे मैं को मौला दे पाक मिंबर दी कसम तू मैं को जवाब दे जेंदी परवरिश पांच तन पाक करे मेहरबानी जी जेंदी परवरिश पांच तन पाक करे ਹੁਣ ਅੱਜਾਂ ਵੀ ਸੋਚਦੇ ਪਏ ਹੋ ਸੋ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਕਲੀਅਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਕਿਆ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੁਣ ਮੈਂ ਅਗਲੇ ਜੁਮਲੇ ਤੇ ਕਲੀਅਰ ਕਰਨਾ ਪਿਆ ਜਿਹਦੇ ਉੱਠਣ ਬਾਹਣ ਬੋਲਣ ਟੁਰਨ ਦੇ ਵਿੱਚ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਨਜ਼ਰ ਆਵੇ ਨੂੰ ਕੋ ਆਲੀਆ ਬੀਬੀ ਆ ਤੂੰ ਨਹੀਂ ਗੌਰ ਫਰਮਾਇਆ ਜੈ ਬੀਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਦਾ ਰੰਗ ਨਜ਼ਰ ਆਵੇ ਉਹ ਕੋ ਆਲੀਆ ਬੀਬੀ ਆ 14 ਤੋਂ ਬਾਅਦ ਦੀ ਗੱਲ ਹੈ ਤੂੰ ਮੈਂ ਕੋ ਆਲੀਆ ਬੀਬੀ ਸੋਚ ਕੇ ਦੱਸਾਂ ਪਰ ਦੂਜੀ ਗੱਲ ਇਹ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਸੋਚਣਾ ਕੀ ਹੈ ਦਿਮਾਗ ਖਰਾਬ ਹੈ ਜੋ ਸੋਚਣਾ ਹੀ ਕਹਿਣਾ ਦਿਮਾਗ ਕਿ ਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਛੁਡਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਔਰ ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਾਇਨਾਤ ਚ ਬੰਦਾ ਮਿਟ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਜੀਵੇ ਜੇ ਕੋਈ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਨਾ ਹੋ ਸੀ ਤੂੰ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਮੈਂ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਨਾ ਮਿਟਾਂ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਜੀ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਜ਼ਾਕਰਨ ਦੇ ਬਾਰੇ ਇਨਫੋਰਮੇਸ਼ਨ ਨਹੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛ ਤੱਕ ਮੈਂ ਦੱਸਾਂ ਕਿਉਂਕਿ ਅਸਾਂ ਤਾਰੀਫ ਸੁਣ ਕੇ ਰਾਜ਼ੀ ਨਾ ਕਰਕੇ ਰਾਜ਼ੀ ਨਾ ਸ਼ਿਕਵਾ ਸਾਡੀ ਪਸੰਦੀਦਾ ਮੌਜੂ ਹੈ ਜੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਕੋ ਤੂੰ ਫੋਨ ਕਰਕੇ ਪੁੱਛਾ ਮੈਂ ਤਾਂ ਕੁੜਾ ਸਾਹਿਬ ਕਿਤਨੇ ਜ਼ਾਕਰ ਕੁੰਬਾ ਪਰਵਾਰੇ ਪਿੱਛੋ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਖਾਵਣ ਵਾਲੇ ਕਿਤਨੇ ਕਿਤਨੇ ਜ਼ਾਕਰਾਂ ਨੇ ਕਿਤਨੇ ਕਿਤਨੇ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਬਣਵਾਏ ਸਾਹ ਸੁਕਾ ਵਨੋ ਹੁਣ ਕਿਤੇ ਕਹਿਣ ਦਾ ਸ਼ਿਕਵਾ ਹੋਇਆ ਤੂੰ ਠਗ ਚਮਨ ਚਮਨ ਕਲੀ ਕਲੀ ਸ਼ਿਕਵੇ ਤੇ ਕੀ ਹਾਂ ਚਮਨ ਚਮਨ ਕਲੀ ਕਲੀ ਫਜ਼ਾਇਲ ਵੀ ਤੀਂ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਕੁੜਾ ਸਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੈ ਤਵਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਕਿਤਨੇ ਜ਼ਾਕਰ ਨੇ ਬਾਬਾ ਸਜਾਦ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਸ਼ੁਮਾਰੀ ਅਲ ਦੀ ਮਾਲਿਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮੇ ਉਹ ਮੈਂ ਕੋ ਕਰਬਲਾ ਉਹਨਾਂ ਦੱਸਿਆ ਕਿ ਮੈਂ 72 ਬੰਦੇ ਦਾ ਕਫੀਲ ਹਾਂ ਕਹੇ ਅਮੇ ਨੇ ਕੋ 72 ਬੰਦੇ ਕੋ ਡੇਲੀ ਰੋਟੀ ਖਵਾਵੇ ਇਹ ਸ਼ਬੀਰ ਦਾ ਖਜ਼ਾਨੇ ਜੋ ਮੁਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਚੁੱਪ ਇਹਦਾ ਚੁੱਪ ਕਰ ਨੀਂਦ ਰਹੀ ਤਾਂ ਬਰਾ ਮੂੰਹ ਚ ਕਰ ਅੱਲਾਹ ਦੇਣੇ ਵਾਲੇ ਕੋ ਦੇਤਾ ਹੈ ਕੋਈ ਸਮਝ ਆਈ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਜਾਂ ਨਹੀਂ ਹੈ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜੈ ਬੰਦੇ ਦੇ ਇਹ ਜੋ ਮਜਲਿਸ ਕਰਦੇ ਪੈਣ ਇਹ ਜ਼ਾਕਿਰ ਤਾਂ ਨਹੀਂ ਸਾਡੇ ਮਗਰ ਸੇ ਬਰਾਦਰ ਮਜਲਿਸ ਕਰਦੇ ਨੇ ਹਰ ਸਾਲ ਕਰਦੇ ਨੇ ਇਤਨੇ ਪੈਸੇ ਖਰਚ ਕਰ ਇਵੇਂ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤਾਂ ਨਾ ਕਰੋ ਜਿਹੜੀ ਦੇਂਦੇ ਉਹ ਕੋ ਪੱਤੋ ਹੁੰਦੇ ਜੋ ਉਹਨੂੰ ਵੱਧ ਢੇਰ ਆਉਂਦੇ ਉਹ ਤਾਂ ਦੇਂਦੇ ਜੇ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸ ਤਵਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਔਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੂੰ ਬੰਦੇ ਦੀ ਇਬਾਦਤ ਤੂੰ ਬੰਦੇ ਦਾ ਅਮਲ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਪਸੰਦ ਹੈ ਜਿਹਦੇ ਦਿਲ ਤੇ ਹਕੂਮਤ ਚੋੜਾਂਦੀ ਹੈ ਆਲੀਆ ਬੀਬੀ ਸਲਾਮੁਲਲਾਹ ਅਲੈਹਾ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕਾਮਾ ਭਾਈ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਬਾਜਮਾਤ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵ ਆਲੇ ਹਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕਾ ਇਹ ਜ਼ਮੀਨ ਹੁਜਤ ਖੁਦਾ ਤੋਂ ਬਗੈਰ ਖੜ ਨਹੀਂ ਸਕਦੀ ਇਹ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਕਦਮ ਹੁਜਤ ਖੁਦਾ ਦਾ ਹੈ ਤਾਂ ਕਾਇਮ ਹੈ ਅਗਰ ਪੈਰ ਚਵੀ ਵਜੇ ਤਾਂ ਕਹਿਣਾ ਤਬਾਹ
بولو ایویں ہے یا نہیں؟ زمین دے اوتے قدم حجت خدا دا ہے، زمین قائم ہے، حجت خدا نہ ہوئے. جڑا کائنات کو بچاوے او کو امام آ دین، جڑی امام کو بچاوے والی اسیں. میں امامت دے اوتے ایک مجلس پڑھتا رہا میں سارا امام کی ہو جاؤں اندے چلو گالی میں گزارش کیتے ہیں جڑی آج ای مضمون چاہت کر کے میں گزارش کریں دا پیا. امام او ہوندے جے کو کوئی بندہ مشورہ نہ دے سکے. جی ہاں امام مشورہ تو دے بھی جاندا علم دے کول زیادہ ہوئے. میں سید ہاں، میں ذاکر ہاں، میں ملک پھردا ہاں. اتھوں دا ایک 12-14 سالاں دا بچہ میں کو مشورہ دے سکدا؟ میں کو نہ جاندا جا کو. اساں تے جداں ہی میں سیدھے آئے تے بیٹھے سیدھے آئے جی. میں کو نہیں معلوم یہ شہر کتنے بستی، کتنی بندے، کتنے گلیاں، کتنے راہ، کتنے میں کو نہیں پتا. اتھوں دا چھوٹا جڑا بچے کوئی گل کرے تے میں آکھا جی میں ملک پھردا توں میں کو راہ دسے نے. ملک پھر بھی آ جڑا ایندا تے پتہ ہی کو نہیں پوچھنا تے پوسی. جہاں دا علم گھٹ ہوئے زیادہ علم آلا او کو مشورہ دے سکتا ہے. جڑا زمین کو لو آسمان دے راہ چنگے جان دا ہوئے او کو کون آکے این ون تیوہ. جی بس اللہ جی امام او کو آدھن جے کو کوئی بندہ مشورہ گل مک گئی بھائی مشورہ نہ دے سکے. ترے امام بے شک وقت جائیں بی بی کو مشورہ پوچھے نو ویری آلی اسی لفظ تو سنن واسطے ہوندے اگر سنن والے برابر ہوئے نا تو واہ واہ برابر ہوئے. یہ چیز دی دلیل ہے جی تعداد برابر نہیں ہو تو سمجھ برابر نہیں. ایویں ہے نا ثانیہ سیدہ نہیں ہو سکتی کائنات. جن دے بارے چھیواں امام پہ فرمائیں جی میں کائنات واسطے اساں حجت ہیں سارے واسطے ڈاڑی بتول حجت. اس بی بی دا ثانی ہونا کوئی عام گل ہے؟ اور میں کمالہ دے پاک ممبر دی قسم ہے کائنات وچ حسین دا شریک کوئی نہیں. دیکھو لفظاں دی سمجھ آندی ہے میں اوں پر دعا گھننا چاہنا ایو بی بی ہے جڑی ثانی سیدہ وی ہے شریکت الحسین دی. کیا مقام ہے میری صاحب بھرا بھرا ہے. جی بسم اللہ بھرا بھرا ہے تو بھیڑ ہی بھیڑ جی ہو جی بھیڑ بھرا. میں کوئی نہیں ڈٹھا اتنا پیاری کوئی نہیں ڈٹھا جڑے ہک بے کو دیکھ کے جین دے ہیں. ابا جی شہزادی آدھی ہے شادی دے دو جڑی میں ڈٹھے تو بی بی روندی بیٹھی ہے حسین دی بھیڑ. میں کہ بی بی واسطے روندی جو ماں کوئی نہیں ویادی نہیں اماں دو جا رہی ہے میں حسین نے ڈٹھا وقت جو میں علی دے ویڑے چاہیے تو میں ڈٹھا سجا رخ سارا مٹی تے رکھ کے حسین روندا پہ یاد پہ اماں فضا میں علی ابھیڑ نہیں جڑے بندے رو پے وہ بندے میں جواب دے جڑے لازا نہ ہیں ویسے 70 قدم تے پتہ نہیں کیویں دے دی. جی بسم اللہ جڑی ادی نہ مارو میں نہ تصبر ہے نوکر بھائی نوکر بھائی آزاداراں دا نوکر میں ماتمی دا نوکر. جی بسم اللہ میں نوکر سے جڑا بندہ اج تک نہیں رونا جھولی تساں ای جڑا سا زور لیندے ایں دا تعلق ہنج نال نہیں ہوندا. میں نوکر بابا یہ تو صرف کوشش ہوندی ہے ہنج دا تعلق جھولی نال. سیدان دے در تو کوئی چیز ہنج کو عام نہ سمجھے یہ او ہنج جن دی قیمت نبی نہیں کر سکدا. اگلی گل پتہ نہیں کون سن سی یہ ہنج کوئی عام نہ سمجھا کر تے جڑی اکھ چوں ہنج ایڈی قیمتی آندی ہے اوں اکھ دا ہی خیال رکھا کر. جڑے پہنچ گئے ہو ٹھیک ہے جڑی اکھ تے کوئی ایڈی قیمتی ہنج دیندی ہے اوں اکھ دا ہی خیال کیتا کر. جے بندے دی نگاہ میرے پاسے میں صدقے تھی پواں بھین بھرا دی محبت ایک لفظ آکھاں آخری بندے تک وڈے دا پیاں ہر بندہ گھروں آندے ہی رو مڑے
ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਆਉਂਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਕਰਬਲਾ ਤੇ ਵੀ ਚੱਜ ਅਸੀਂ ਇੱਕ ਵਕਤ ਇਹੋ ਜਿਹਾ ਆਏ, ਭੈਣ ਭਰਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਜੁਮਲਾ ਪਿਆਦਾ, ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਵਕਤ ਹੈ ਬਾਈ ਜਾਨ, ਤੀਰ ਸ਼ਬੀਰ ਕੋ ਲੱਗਦਾ ਤਾਂ ਖੂਨ ਵਹਿਣ ਦਾ ਵਹਿ ਪੈਂਦਾ। ਅਸਾਂ ਜਿਹੜੀ ਆਦੇ ਹਾਏ ਕਰ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਹਾਏ ਉਹ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਬੇਸਾਖਤਾ ਨਿਕਲੇ। ਜੇ ਬਿਸਮਿਲਾ ਤੇਰੀ ਹਾਏ ਦੀ ਕੀਮਤ ਹੈ, ਤੇਰੇ ਬਾਹਣ ਦੀ ਕੀਮਤ, ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਬਣਾਉਣ ਦੀ ਕੀਮਤ, ਜੇ ਬਿਸਮਿਲਾ। ਪਰ ਕੈਨਾਤ ਚ ਪਹਿਲੀ ਬਹਿਣ ਹੈ, ਮੈਂ ਅੱਖੀ ਨਾਲ ਡਿਠੇ ਵੱਡੇ ਪਰਦੇ ਵਾਲਾ ਘਰ, ਬਹਿਣ ਤੋਂ ਜੋ ਪਤਾ ਲੱਗੇ ਤੇਰੇ ਬਹਿਰਾ ਕੋ ਮਰਿੰਦੇ ਪੈਨੋ ਬਹਿਰ ਲੱਗੇ, ਮੈਂ ਐਨੀ ਸ਼ਾਇਦ ਆਈ। ਭੈਣ ਕੋ ਆਦੇ ਨਹੀਂ ਕੋਈ ਲੜਾਈ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਉਸ ਆਖਿਆ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਵੇਖਾਓ, ਮੈਂ ਬਿਰਾ ਨੂੰ ਪਹਿਲੇ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਸਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਘਰ ਬੈਸਾਂ। ਨਹੀਂ ਰੋ ਸਕਦਾ ਤਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਸਕਦਾ, ਜੋ ਝੋਲੀ ਵਧਾ ਸਕਦਾ ਤਾਂ ਖੈਰਾਤ ਬੀਬੀ ਜ਼ਰੂਰ ਦੇਸੀ। ਕੈਨਾਤ ਵਿੱਚ ਹਿੱਕਾ ਭੈਣ ਹੈ ਜਿਹੜੀ ਕੁਛ ਨਹੀਂ ਦੇਦੀ ਰਹੀ ਹੈ, ਬਹਿਰ ਹੀ ਨਹੀਂ ਆਈ। ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹਦੀ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾਰ ਹੈ, ਮੈਂ ਸਦਕੇ ਤੇ ਹਾਂ ਜੀ ਜੀ, ਮੈਂ ਨੌਕਰ ਸਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ। ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤਰੇ ਦਫਾ ਘਰੋਂ ਟੁਰੀ, ਗੱਲ ਖਤਮ। ਬੀਬੀ ਦਾ ਮਜ਼ਮੂਨ ਮੈਂ ਤਰੇ ਰੰਗ ਵਿੱਚ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ, ਇੱਕ ਮਜਲਿਸ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ। ਅਖਤਿਆਰਾਤ ਆ ਲਿਆ ਬੀਬੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਕਿਆ ਹੈ, ਅੱਜ ਜਿਹੜਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨੇ ਮੈਂ ਉਹ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮਿੰਬਰ ਭਾਈ ਦੇ ਹਵਾਲੇ। ਇਹ ਬੀਬੀ ਤਰੇ ਦਫਾ ਘਰੋਂ ਟੁਰੀ, ਕਿਤਨੇ ਦਫਾ ਬਾਬਾ? ਮੈਂ ਤਰੇ ਦਫਾ ਘਰੋਂ ਬਹਿਰ ਗਈ। ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਿ ਉਹ ਪਰਦੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਏ, ਤੂੰ ਮਦੀਨੇ ਸ਼ਹਿਰ ਚ ਸਾਬਿਤ ਚੱਕਰ ਜੋ ਕਹਿਣ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਗਈ ਹੋਵੇ। ਚਲੋ ਜਿਹਨਾਂ ਹੈ ਕੀਤੀ ਉਹ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸਾਂ, ਜਿਹੜੀ ਮਦੀਨੇ ਹੀ ਕਹਿਣ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਨਹੀਂ ਵਹਿੰਦੀ, ਛਤਰੀ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚਾਦਰ ਕੀ ਲੱਗਦੀ ਹੈ। ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ, ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਹੀ ਗੱਲ ਯਾਦ ਰਹੀ ਭਾਈ ਆ ਗਿਆ। ਈ ਤੋਂ ਵੱਡਾ ਸਬੂਤ ਇਹ ਜੋ ਇਹ ਉਹ ਭੈਣ ਹੈ ਜਿਹੜੀ ਵਿਰਾਹ ਦੀ ਬਰਾਤ ਹੀ ਨਹੀਂ ਗਈ। ਤੇ ਜਦ ਅਸਗਰ ਦੀ ਅੰਮਾ ਕੋਲ ਹਲਫ ਦੇ ਵਿੱਚ ਗਈ ਨਾ ਬਰਾਤ, ਉਸ ਵੇਲੇ ਅਸਗਰ ਦੀ ਅੰਮਾ ਪੁੱਛਿਆ, ਜੈ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਨਾਲ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਥੀਂਦੀ ਪਈ ਉਹਦੀਆਂ ਬਹਿਣਾ ਕੋਈ ਨਹੀਂ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਹੀਂ, ਬਹਿਣਾ ਹੀ ਨੂੰ ਬਹਿਰ ਕਢਾਉਂਦੀ ਹੋਈਆਂ। ਪਰਦੇ ਦਾ ਪਤਾ ਤਾਂ ਪਰਦੇ ਵਾਲੇ ਕੋਲ ਗਿਆ ਨਾ। ਮੈਂ ਕਮਾਲਾ ਦੀ ਕਸਮ, ਪਰਦੇ ਦਾ ਪਤਾ ਹੈ ਤਾਂ ਸਿਰਫ ਸ਼ੀਆ ਕੋਲ, ਤੇ ਕੋ ਨਹੀਂ ਪਤਾ ਤਾਂ ਕਹੇ ਕੀ ਪਤਾ ਕੋਈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਜ ਤੱਕ ਕਿਤਨੇ ਦਫਾ? ਤਰੇ ਦਫਾ ਬਾਈ ਜਾਨ। ਪਹਿਲੀ ਦਫਾ ਕੂਫੇ ਗਈ ਯਤੀਮ ਥੀ ਕੇ ਬੱਲੀ, ਦੂਜੀ ਦਫਾ 28 ਰਜਬ ਕੋ ਚੋਰੀ ਤਾਂ ਬਹਿਰਾਵਾਂ ਦੀ ਕਤਾਰ ਕੋ ਹਾ ਕੇ ਬੱਲੀ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਉਹ ਤੀਜੀ ਦਫਾ ਗਈ ਤਾਂ ਆਪ ਨਾ ਬੱਲੀ। ਹਾਂ ਖੜੀਏ ਦਮਸ਼ਕ ਦੇ ਬਾਹਰੋਂ ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਫਰਮੈਂਦੇ ਜੀ, ਮੈਂ ਨੌਕਰ ਸਾਂ। ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਫਰਮੈਂਦੇ ਕਿ ਇਹ ਜਿਹੜੇ ਅਸਾਂ ਆਦੇ ਨਾ ਸਾਂਗ ਖੜਾਈਏ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ, ਸਾਂਗ ਨਹੀਂ ਹੁਣ ਆਖੇ ਜਿਹੜੇ ਕਫ ਲੱਗ ਗਈ ਹੈ ਨਾ ਬਾਈ ਜਾਨ, ਇਹ ਸਾਰੇ ਸਾਰੇ ਸਾਂਗਾਂ ਤੋਂ ਲਹਾ ਕੇ ਦਰਖਤਾਂ ਦੇ ਨਾਲ ਬੰਨ ਦਿੱਤੇ। ਅਮਾਂ ਉਹ ਦਰਖਤ ਖੜੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਵਿਰਾਹ ਦੇ ਸਰ ਕੋ ਲਟਕਾਇਆ ਹੋਇਆ, ਮੈਂ ਵੰਜਾਂ ਦੇਖਾਂ ਉਹ ਦਰਖਤ ਕੋ ਦੇਖਾਂ। ਦਹੀ ਚੁਰੀਏ ਵਾਪਸ ਵਾਲੀ ਰੋ ਕੇ ਆਦੇ ਬੀਬੀ ਉਹ ਦਰਖਤ ਹੀ ਖੜੇ ਹੁੰਦੀਆਂ ਲੜੀਆਂ ਚੋਂ ਖੂਨ ਵਾਂਦਾ ਪਏ, ਮੇਰੇ ਡੇਕ ਸੇ ਤਾਂ ਹੰਝਾ ਸੀ, ਗੇਟ ਤੋਂ ਦੇਖਣ ਨਾਲ ਹੰਝ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਆਪਣੀ ਹੰਝ ਦਾ ਅਗਰ ਤੈ ਕੋ ਅਹਿਸਾਸ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਕਿਆ ਕਰ ਸਕਦਾ, ਮੇਰਾ ਤਾਂ ਕੰਮ ਸਿਰਫ ਮੁਖਾਤਿਬ ਹੀ ਕਰਨਾ ਨਾ, ਮੈਂ ਤਾਂ ਇਤਨਾ ਹੀ ਕਰ ਸਕਦਾ ਨਾ, ਇਹ ਅੱਗਾਂ ਲੜ ਤਾਂ ਨਾ ਸਕਦਾ, ਅੱਗਾਂ ਆਪਣੀ ਹੰਝ ਦਾ ਆਪ ਦਿਫਾ ਕਰ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਦਰਖਤ ਕੋਲ ਗਈ ਵੱਲ ਲਈ ਆਂ, ਬੀਬੀ ਉਹ ਦਰਖਤ ਹੀ ਖੜੇ ਹੁੰਦੀਆਂ ਲੜੀਆਂ ਚੋਂ ਖੂਨ ਵਾਂਦਾ ਪਿਆ, ਪੱਤਾਂ ਚੋਂ ਖੂਨ, ਕੋਈ ਚਿੱਟੇ ਰੰਗ ਦੇ ਪੱਖੀ ਸਫੈਦ ਪੱਖੀ ਤੇਰੇ ਭਰਾ ਕੋ ਰੋਂਦੇ ਪੈਣ। ਬੀਬੀ ਇਹਦੇ ਵਹਿਣ ਕਰਦੇ ਜੋ ਫੜਕ ਕੇ ਮਰ ਵੈਂਦੇ ਨੇ। ਬੀਬੀ ਤੇ ਜਿਹੜੀ ਅਗਲੀ ਗੱਲ ਹੈ ਉਹ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਹੀ ਕਾਲੇ ਬੁਰਕੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਇਹਦੇ ਵਹਿਣ ਬੈਠੀ ਕਰੇ। ਅਮਾ ਮੈਂ ਕੋ ਸਹਾਰਾ ਲੈ ਮੈਂ ਮੰਨਿਆ ਬੀਬੀ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਾਂ। ਬੀਬੀ ਅੱਗੇ ਮੈਂ ਗਈਆਂ ਨਾਲ ਬਣ ਕੇ ਬੈਠੀਆਂ, ਮੈਂ ਆਖਿਆ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੇਰੇ ਗਰੀਬ ਭਰਾ ਕੋ ਰੋਂਦੀ ਪਈ, ਤੇ ਜ਼ਰਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਾ ਮੈਂ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਾਂ। ਹੁਸੈਨ ਦੀ ਭੈਣ ਆਦੀ ਜਿਹੜਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਿਆ ਮੈਂ ਡਿੱਠੇ ਤਾਂ ਮੇਰੀ ਅੰਮਾ ਬਤੂਲ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਡਿੱਠੇ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਤਾਜ਼ਾ ਖੂਨ ਹੈ, ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਖੂਨ ਕੀ ਹੈ? ਬੀਬੀ ਆਦੀ ਉਸ ਵੇਲੇ ਦਾ ਖੂਨ ਹੈ ਜਿਹੜਾ ਸ਼ਿਮਰ ਜ਼ਰਮ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਅਗੋ ਹੱਥ ਕਰੇ ਮੈਂ ਆਦੀ ਮੈਂ ਨਮਾਰ ਮੈਂ ਚੱਕੀਆਂ ਪੀ ਪੀ ਭਲੇ ਜੀ ਜੀ।
جڑے بندے ہائی کر کے روندے پے جھولی میں دو میں وین شروع کراں میں تمی ازاداروں بی بی شکریہ ادا کیتا ہن کہیں بھین دا بھیرا مر ونجے او روندی تے ہے لیکن کوشش کریں دی کوئی علاقے دی عورتاں آویں میں انہاں دی گل وچ باہ پا کے وین کراں ایویں ای تو وڈی کوئی غربت ہے تو میں کو دسا علی دی دھی درخت کو گل پہلا وین کیتا حسین جا میں چوکھا جیوں نے لفظ حسین بی بی دے منہ چ نکلے کہی او جے مکان ملی اے جو ہاتھ چھٹ گئے جن بندہ ہائے کیتی اے اج سمجھ نہیں آئی طبیب دی میں حالت جویں ہن وی ماہ رمضان بابے دیا دیا دی سجاد ماں مر گئی ائی میرے امام دے مدینہ ہویا تے مرن دا مول پویا اے مدینہ نہیں اے شام اے میں نوکر جڑے بندے روندے پے آوازاں دی دادی دیر دا ٹائم نہیں میری اماں کو غسل دیو نوری کنات لگ گئی غسل دیون والی جناب فضا پانی دیون والا میرا مولا سجاد ایویں پردے دے نال آ کے کن کر گیا دے مرادی پانی آئی میری اماں کو غسل دیو اچانک جناب فضا نے چیخ ماری اے تے پردے دے باہر نکل آئی میرے امام دے ڈاڑی کیوں پھر روندے ہو بی بی آدی منگ دعا میں مر ونجا آوازاں دی کیوں ڈاڑی روکیا دے سجاد دیاں دکھیاں ہوئے ماں ماں خود سیندیاں بی بی آدی یاراں دی رات گھن کے آج تک میں جدے پچا میں کو آدی ماں میرا سر زخمی ہے تیرے رات روڑ دی قسم ہے میں کو آج پتا لگائی دی کان مہو زخمی ہے آدی ماں میں سجاد بچے دی رہیا آدی رہیا نہ مارا میرا ہکو بھاویں دو بھرائی ہوویں انہاں دی کوشش ہوندی ہے ہکا تے میں دیواں بیا دے میں دیواں اے تاں 18 بھراواں دی بھیڑ ہے نہیں دی تے مرضی کر دیا دی سجاد 18 بھراواں دی بھیڑ دا کفن دے میرا امام مٹی تے بیٹھے پرانی ادا لائیے اکل مار کے دے کفن پوا میں کوئی شام کھا گئی اج مدینہ ہوے آ میں سونا کفن الحمدللہ سونا گریا سیدہ بی بی راضی نوکر سہی میں نوکر میں لکھ واریا کھاں غیرت والے غسل کفن مل گیا بی بی دی غربت جنازہ تیار ہے جڑے بندے ہائے کر کے روندے پے ہو علی ناصر حسینی دا جملہ کرے کرے پڑھدا رہنا او فرمیندے میں خود سیال فوٹو پڑھ دے پہن میں پیچھے بیٹھا ہوں او پہ فرمیندے تو سر شادیاں تے ویندے ہو خوشی نصیب ہوے جدوں بھی کوئی مرد ونجے شادی تے ہی کو لباس پا کے ویندے اوہی دے نال واپس والا اندے جدوں عورتاں ویندیاں ہی کو لباس نہیں ہوندا اوتھاں من کے کئی کئی لباس بدل دیاں کداں سوچا ہی وی جتنے لباس بدل دیاں کیوں ہیں رش چوان کے رشتہ داراں کو دسے دیاں سارے پے کئی وسدے سارے سامنے وسدے تیا دی علی با صدقے بھائی صدقے بھائی جی بابا میں نوکر میں لکھوائی آزاد رہندا نوکر جی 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 بابا میں نوکر میں لکھواری اکھیں دلار مقام غیرت والے جنازہ تیار میں ہاتھ نہ جوڑو اچھا بابا میں نوکر اچھا بابا میں نوکر ہاتھ نہ بدے کرو نوکری تو میری ہے تسا حکم کرو تھوڑا حکم چلتے میری جو ڈیوٹی ہاتھ تاں بنو جو میں تھاری نہ مننا تسا حکم کرو آزاد آرو لفظ میں ایو پڑھدا جڑا تسا فرمائے لیکن تبدیل کر کے پڑھدا
جتنے بندے روندے پئے اسے بی بی دی جڑا قیداں چھٹیاں تے بی بی مدینے گئی جناب عبداللہ دو بیٹیاں کو بھیجے ونجو ماں کو ملو جڑا دھیاں ولیاں جناب عبداللہ دے چھ تدوے دی منہ تے پٹے دی ودی جناب عبداللہ دے دسو تے صحیح ماں ملی نہیں ا دی بابا ملی وی ہے کیا بولے دی نہیں آواز ا دی بابا بولے دی وی ہے تے روندیاں کیوں را کیا دین بابا جڑا لباس پا گئی ہئی وہی نال واپس وا لئی او سادی ماں جیون دے قابل نہیں رہی او بابا ماں دے چولے تے خونے جی جی میں نوکر میں لکھواری جی بسم اللہ میں نوکر انتظار مقام جڑے بہن واسطے میں تو بھائی حکم دتے میں سناواں انتظار مقام دیا دے سجاد جنازہ تیار تے میں جاواں آوازاں دے نا دادی دی غریب تا کوئی نہیں میں دے رشتہ دار بلاواں پہلے مدینے تو مو کیتے وطن جف تے وقت کربلا اج میں مکے کوئی نہیں پہلے پہلے حق لئی میں محمداں بتوازے میں نجف دا والی علی بتوازے میں تیرا چاچا حسن جڑے بندے ہے کر کے روندے پیو میں کو جواب دیو بی بی کہن نال بولی ہے جو پہنا اویلے بی بی بولیے جڑا آواز ہے جا کربلا دا غریب ملڑے غیرت والےوں جڑا کربلا دے غریب دا نام ہے اویلے بڑی سین دے کفن دے بند ٹوٹ گئے بی بی آ دیا ہر کوئی منہ دے کے تو میرے پیراں دی بی بی آ دیا او کی ٹردی رہی او کے سفر کریں دی رہی جی بابا میں نوکر میں لکھوریا کھاں اجا بھیڑ بھیرا رج کے ملے کوئی نہ تھوڑا جی آواز لے بھائی بھیڑ بھیرا جے رج کے ملے کوئی نہ میری سین کفن دے وچ رونی مہربانی ٹھیک ہے جڑے بندے روندے پئے ہو میری سین کفن دے وچ رونی ہے اکل مار کے دیا سجاد میرے نانا پیاروں دے میرے بابا پیاروں دے میرے حسن بھیرا پیاروں دے بی بی آ دیے میرے پاس
اٹھ سکدا چادر جی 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 میں نوکر میں لکھواریا کر اچھا بابا میں نوکر ہک مصرا بیا پڑھ کے چھڑے دپیا جی بابا نوکر ہاتھ لا نہیں سکدا چادر کھوں اس نے لینا ظلم دی ہاتھ مکائی جی بس طاقت نہیں پوری کوشش نال میں جس پڑھ چکا آخری مصرع سنو تے میں منبر چھوڑا دی کفن وچ بابا سامنے آواز آئی بابا تو ستا دیو کائنات وچ میرا چیلنج علم گینا میں تو نپ رہے ہو کہیں کو آگ کہیں دی دھی کمار بکھا کہیں دی چراتے میں کم مولا دی قسم بندے دا دل پیو اکسی میں کہنا تو ڈاڑے ہاں ایک کہنا دا مالک تیری وڈی پردہ دار بابا تو سنتا دے جو میرا سر زخمی بابا میں حسین تو زیادہ زخمی ہاں میرا امام دیکھی میں میری سین جڑی گل کی تھی ہوں دن آر شام حل گئی ہے اکل مار کیا دیا بابا کیا نسا جدا چھن دی ہم بازار دویچ میں کو ظلم دے لالی اٹھے دے میرا پتر